كوكو جيت كريدفات. فوالا هنايا لي في راح ندير مشتريات ان شاء الله. ندير جوله الشوبينغ هنا تاع ويسلاند اندرليكت. واش كان لي كادو، باش تكون عندكم فكره واش كان في كريدفات. شوفوا هنايا هاك السنه دالتي باش ندخل هنايا. شوفوا هنايا واش كاين هكذا دي بتي جل دوش مع لوسيون سيرويات هادو تاع مع الصابون. واش كاين هنايا شوفوا ابوبخي لي كادو لي كاينين. دي ميني هنايا برودوي بروم. اللي حاب يدير دي كادو هكذا اللي يكونوا يعني اسعارهم موافقه. فوالا كاينين هنايا هكذا مع لي شوسيت دوف هادو بروم تاني. وهذه تاع الحمام كادو سامبا. شوف كيفاش يتباع لهنا مع الصابون مع هاد لي بول اللي تحطوا في شوفوا هنايا تحطوا في البان تاع الصابون. كاين هادو تاني تباعوا هكذا 7 اورو. دوف هنايا كتشوفوا السعر تاعو معقول دايرين بروموسيون. هنا كاين لي بارفان دو صغار كيما كتشوفوا لهنا تاع كريدفات. شوفوا لي بري تاعهم هادو كاملهم اون برومو. كاين هاد لا كالندري لي تاني هنايا كابلي شوكولا. هادي ميرسي شو شحال كبيره 6 زورو كاينه تباع. من بعد هنا نشوفوا هنايا لي كوفري كامل كاينين. هنا لي برودوي كوكوني. شوف الاسعار لهنا اللي كاينين تاع الزيوت. هنا دايرين لي شامبوان 2+2 يعني دايرين 50%. صح اوبليجي 2 si tu prends 2 كاين عندك 2 gratuit. فوالا هنا ديتكم في جوله خفيفه باش تشوفوا واش يبيعوا لي بروموسيون اللي دايرين كريدفات. هنا 3 pour 6 زورو. نيفيا شامبوان سوان كابيلير نيفيا يعني دي كامل هنا دايرينهم هم حتى منهم جل دوش و كامل لا غام والشوا هم دايرينها 3 pour 6 زورو. نمشيو لهنا نشوفوا لي سوان هذا لي شامبوان لافوكا ناتور بوكس دايرين بروموسيون تاني. لكن كانت الوحده باغ اكزومبل 6 زورو هنايا 2 ولا 7 اورو نقولها 6.50. لهنا هان زوج ب8. شامبوان ابري شامبوان لو سوان واش كاين في هاد لا غام كامل. هاد لي ماسك راهم هايلين. انا لهنا جاتني غاليين باسكو تباعوا قل في دي وفي دولاز. لهنا راهم غاليين. ديتول هذا ديزانفيكتون بور لي ما 200 ملل. شحال يتباع لهنا. هنا لي برومو كاينين
t'en prie. فوالا هنا نروحو لوريال اش عندهم. وليكم سافون مارسيل هنا دايرين برومو 1 euro au lieu de 3 euros. ها واش كاين كامل فيه. ما قالك maintenant ou jamais arriva spécial. هذا البوتي مارسيي. هذا سي انتريسون 1 euro الوحده. Ta nature, je pense. Poudre هذه ta nature. هذه دايرينها لا بروموسيون 20 euro 19,99. دايرين هنا بزاف لي برومو 2+2. ندخل هنا لي ريون تاع الديودورون ما كاينش بروموسيون. كاين هنا سبيسيال برومو حلوه وكامل. هنايا شوفوا كاين تويكس 3 euro كبيره خلاص لي فيها 10. فوالا لي شوكولا. كاين هذا الشوكولا هايله سالامونت. شوفوا لي بري هنا مهابطين خلاص. ابخي دايرين برومو هنايا في لي جولات. لي برودوي بوغوم هنا كامل دايرين لي بروموسيون. هنا في الكوان برومو دايرين لي لانجات سيف 2,40. دريف هنايا دريف او 6 euro 46 طابليت. كون عندكم فكره هنا لي برومو اللي كاينين في السن او 7,49 €. داش 10 euro هنا داش ليكيد. فوالا هكذا. الكبيرة هذه ها 3 €. شوفوا هنايا كيما هكذا. وهذا جو بونس سي فار بوبيير. وي شوفوا الانواع اللي كاينين. لي كولور دايرين فيهم برومو طاح 11,99 يعني 12 دايرين ليكيداسيون توتال. يعني ليكيداسيون هنا ما نعرفوش لي كولور لازم نشوفوا دائما في الاكستيريور. هنا جاي بلوس في البران الغوزي. نشوفوا هذه مفتوحه. فوالا فوالا هنا دايرين كامل لي بروموسيون الشوكولا لي بونبون شوينغام. €3 شوكولا. انا ثاني دايرين بروموسيون في الشوكولا. شوفوا هنا واش كاين. فوالا هنايا واش كاين ابوبري في كرو دو فات
لكم نمشي نزور ماغازان واحد اخرى ونوريكم في لافان ان شاء الله المشتريات. بتيت بوز تاع ماكله جات. ولا هنايا هذا بيت شيكن بارامون حلال، سي با بارامون سي حلال، سي نوجرون با. انا ندي امبورتي ونعاود نولي لكم. فوالا تكون عندكم يدي هكذا. هذا جديد لا بروميير فوا نشوفو هما كي لي بري ابوبخي. هنايا مكتوب حلال. هنايا شوفوا لا دام عطاتني حتى السيرتيفيكا حلال. والله هكذا باش تجيو لهنا. هنا المنيو فوالا يعطيوك هذا ومن بعد كي تصوني تركيبيري لا نوريتور تاعك تو سويت لي في. فوالا هنا انتردي باش ناكلو هنايا باسكو لازم امبورتي. في سينون الصالون شوفوا لهنا كيفاش جاي تحفه. وهنا روعه لوندروا هايل. لا بروميير فوا نشوفو لهنا جديد. جوست ان فاس كاين برجر كينغ، جوست ان فاس كاينه كرو فات. فوالا تكون عندكم ليدي ان شاء الله، تكون عندكم فكره كتجيو لهنا في لا كلاس. الشيف شوا لو شوا دو شيف شويس. راح نركيبيري لا مارشانديز تاعي بلوتو ولات مارشانديز بلا. فوالا هنايا فتحتهم هكذا حطيتهم باسكو ما نقدرش ناكلهم في الاخر هكذا باش وجدتهم. لقيتهم جوست دايرينهم هنايا. لقيت العفسه هذه حطيت هكذا باش ناكل نوجدهم باش ناكلهم مع لي فريت. فوالا ومعاهم لهنا ماشي يبيعوا لي بوشي نويل. هنا لي شوسور كامل داير لهم موان 50%. هذه لي بليتيكات روج. هنا ندخلو نشوف كان في ايتام. في نوار هذا هايل. شوفوا لي كولور اللي كاينين دوكا. بيجاما هذه كلاسيك كاريور. اوب حاجه اللي مليحه لهنا ينعطوا ديما يحطوا ديما الحال كل حاجه واللون تاعها تاع ليفير. لي بينوار اللي كاينين شو هادو 3 بياس هادو تباعو هادو ما يديروهم لي كادو دوكا. فيه الديسان تاع نويل. هذا الموديل اللي مطبق لهنا. هذا الموديل اللي كاين. هذا الموديل كلاسيك نلقاهم على طول العام هنايا كما تشوفوا. هنايا لي تيشيرت لي باردور. شوفوا كاين هاد لي 3 بياس زين هكذا بالساتان 55 اورو. كاين هذا الموديل هايل. انا كان عندي جا تاع لاني باسي فيه الدوغي. هذا جابوا فيه لي تري نوار. شو هنا لا بياس هنا 35 اورو الفوقاني. هذا لو وحده يبيعوا لو لو با يعني سيباريمون. شوفوا هنا هذا اللون تاعها هايل. جاي شويه بلو كانار الكري.
الموديل هذا تاع الشتا اللي كنشوفو فيه لهنا، معاه جيلي خشين هكذا، ثاني هايل هذا الموديل. شنو الموديل اللي كاينين هنا؟ هذا 45 اورو البيجاما، يصلحوا كادو لتو ليزاج. كاين هذا الموديل يجي في الفير مع هذا البنطلون، تحفه هذا البنطلون بالكولور. شوفوا هنايا يعني كل حاجه تباع وحدها، والواحد باين لي ماري لي كولور اللي يحب. شوفوا هنا حتى اللي تخص لي على السورتي. هكذا باش يبانوا لي ماش تبان مليح. بخي كاين هذا النوع تاني تاع البيجاما اللي مع البونطوف تاعهم تاني، كل حاجه وحدها يعني ممكن تشريو هذه وممكن نو. هذا 15 اورو هذو وحدهم. كاين منهم لي نويزات، كاين منهم لي دومي مونش، كاين منهم لي مونش كما تشوفوا لهنا. وبعد يجي ستيل هذا لي كلاسيك، هذا الستيل خشين تاع الشتاء. ولا يجي هذا الكوتي تاع الساتان. فوالا هكذا. هذا الموديل تاني هايل، القماش تاعو خفيف. واو هذا هايل، 26 اورو هنايا الباع مع هذا 3 كار. شوفوا لهنا الموديل هايل هذا تري كلاس. شوفوا كاين هكذا في بلي عريور لي بونطالون هاهما كاين لهنا. موديل توب. شو جاي هنايا خشين من الداخل دوبلي، من هنا عطي الكولور هايله الاكستيريور. شو جاي 3 بيس 59 اورو هاد الانصامبل. هذا فريمون تري كلاس. كاين دوطخ كولور هكذا بالاذواق. الكولور هذه الزيتيه هايله تاني. في البنطلون تاعها باهي، جاي خفيف ثقيل يعني التيشو تاعو بصح جاي خفيف يعني طايح، ماشي هذاك لي لا كاليتي. هنا واش كان في ايطام. كاين هذا النوع تاني يجي هكذا يسخن. فوالا لانا واش كان في ايطام جديد. هادو نورمالمون بيانتو يكونوا في لي سولد، يكونوا باسعار يعني اقل من هادو. الديكور تاع لي فيت دو فان داني هنا كتشوفوا، والاجواء مالغري الكونفينمون هنا اوبليغاتوار لو ماسك. تشوفوا هنا نديكم ماغازان تاع البارفان تاع كوسميتيك. C'est quoi le dernier parfum? Libre au parfum. Libre. Je peux regarder? Je peux sentir? Oui. Pas regarder. Je suis au magasin ici de parfums. Regardez. Hop. Merci. Hop. Ils sont beaux, hein? Ils sont bons. Moi, je Ouais. l'aime bien. Ça dit, ouais, c'est sympa. Et le grand flacon? Combien? Le 90 ml, c'est 127,90. 90.
Dernièrement, ils sont bons ou après ils changent? Mais maintenant, ça dépend sur la peau. Ça, Oui, déjà. oui, voilà. Parce qu'avant, j'ai acheté déjà l'autre, l'ancien qu'on voulait sortir au début, j'ai pas trop. Ah oui. Ouais. Maintenant, je peux mettre Après, un regardez les coffres. Ah oui. Oui. Il y a un autre? Alors, autre chose en nouveauté, il y a le dernier My Way chez Armani. Si je connais pas. Il y a le Ils sont dernier bons? Valentino, Valentino. Dolce Viva. Dans les Chanel et Dior, qu'est-ce qu'il y a? Euh, Les Gucci. Non, il n'y a pas. Chez Dior, en fait, il y a une nouvelle version dans le J'adore, Infinissime. Le même, mais c'est le même. Ouais, le parfum est différent quand même. Je peux le sentir, s'il vous plaît? Voilà. Ici, il y a toujours. On a cheveux d'aime. Demain les bonnes affaires. On met un comme ça. Hop. Merci. Voilà. Excess. Je suis pas fan. Un qui est super bon pour vous. Lequel? Je fais confiance. Oui, moi pour le moment, je fais mademoiselle, je mélange avec le coco noir de Chanel. Coco noir, je connais pas. Non? Ah non, j'ai jamais vu. On va sentir le coco noir. Oh, pardon, Pardon, je vous en prie, madame. Ah, ils sont pas forts, hein. Ils sont quoi, ça? Mais c'est peut-être parce que vous en avez Coco déjà noir. senti. Oui, c'est ça. Il est fort? Mais il est... Moi, je ne le mets pas dans la catégorie des frais. Et les Dior, il n'y a pas un qui sont mieux que l'autre, les classiques? Les Dior, mais un qui est ancien, qui est pas mal, c'est Dior Radic, le flacon bleu marine. Je connais pas celui-là. Je connais Miss Dior, je l'ai déjà, mais j'ai senti trop de parfum, tout le parfum. Il faut sentir le café, un conseil. Ah, celui-là, je connais pas. 14,95. Non, je l'ai pas. Non, j'ai... Je vous avoue, je suis pas. j'ai senti la nose, il y avait Dior noir. Non. Et oui, pardon, je sais pas pourquoi j'ai fait ça. C'est rien. Non, on va aller. كل هنا les cadeaux là موجودين هنايا شوفوا côté or sentir les dolls. Tu tiens bien? Ils ont fait même ça en waouh, mademoiselle en coffret. Allez, je vais pas chipoter, 100 millilitres. c'est bon. Derrière هنايا. Puis après, je les aime tous. Hop, faut sentir l'autre, la vibre. Avec les carreaux. Oui. Oui. Après dans les couleurs un peu Maintenant, nudes. il faut choisir dans un des coloris. جو فانشي نقول لكم واش كاين حبيت نشري روج لافغ من هنايا فريمون سمعت لي دوكا اللون اللي كاين بس كنا ما نقدروش نتاستيو فاصون سي ديغولاس لازم واحد ديما يتاستي في ورقه ولا فوق يدو في ديال celui-là a l'air sympa. Beau, hein? لي كادو وخلصت الجولة تاعي للشي فوالا لهنا دخلت للدار نوريكم مشترياتي. هذا جل دوش فوالا هذا لي شونتينات عطاتهم لي هنايا هادو كامل هاد سي دي كادو هادو مونبالين ديجا نغاس العام ان شاء الله معروضه جي اشتي دي بتي كادو. هاد البارفان اللي شفتوها طومباليه كانت ديجا نوريها لكم سوربريز ان شاء الله بعد في مشترياتي ان شاء الله في راس العام. هذا كادو انا درتو لنفسي فوالا. هذا الغوج لافغ جيفانشي شريتو انا اللون ما يبانش مليح فوالا.
يعني باري اكسل عندهم سي باري اكسل عندهم يعني كل شيء توب. فوالا هكذا. هذه لي شامبيون اللي قالت لي عطاتهم لي تاع بور لي كونتور دي زيو شانيل دي تيستور. ولا هنا عطاتني بتي ماسكارا نفتحو. ماسكارا دو فواياج شانيل يجي هكذا سامبا. فوالا. وهذه فيشي هذا كريم دو جور كونتور دي زيو هذاك ديماكيون. هنا كاين كوفري نتاع نفتحو من بعدا. هذا بور دوني ما فازين كادو. فوالا هذا واش شريت اليوم. هذا دو ماسك هكذا انديفيدوال. اي فوالا هادو هما مشترياتي. كملت الجوله تاعي. نخليكم بخير ان شاء الله ونريهمكم ان شاء الله في راس العام ان شاء الله. فوالا باي باي لي في. ان شاء الله تكونوا استفدتوا يعني بالنصائح وشفتوا واش يتباع في المارشي دوكا. اي فوالا السلام عليكم.